مرحبا بكم في عدد جديد من حصة بروفايل، البرنامج جديد على قناتكم قناة نيوميديا تيفي. كل مرة نعرض ضيف سواء كان رجل مسرح، أديب، فنان، صحفي، رياضي، على كل حال شخصية معروفة. نحاول خلال نص ساعة نعرف الشخص ونتعرفوا على المشوار. في العادة في البداية نعطي لمحة على الضيف. اليوم كي حاولت نقدمه ونعرفوا لقيت صعوبة، هل هو موسيقار، هل هو ملحن، هل هو أرونجور. صافي بوتلا، مرحبا بك. السلامة. لو كان نبداك بهذا السؤال الأول، أنا لو كان يقولوا لي قدم نجيب دريس نقول لهم مقدم أو صحفي، بصح كي نقولوا شكون صافي بوتلا واش تجاوب؟ أنا نقول كرياتور أكثر من موسيقي برك. ماشي موسيقي برك، ملحن، موزع، ندير تانيك لي غرو سبيكتاكل، ندير لي ميوزيك دو فيلم. دونك جي بليزيور كاسكيت شويه هكذاك. اي جوستومون كومون كاليفي صافي بوتلا؟ اذا كان نخيروا اسم واحد واش يدير صافي بوتلا؟ Artiste musicien qui fait un petit peu dans tous les domaines, quoi. Qui travaille avec qui arrange pour يعني ندير توزيع الفنانين اخرين، نلحن ونوزع الروحي، وندير ملحمات كبار، وندير موسيقات للافلام، سواء جزائريه سواء اجنبيه. في بالي هذا ما كان. طيب انت راك عرفت روحك، احنا نحاولوا نعرفوك المشاهدين. على كل حال صافي بوتلا معروفه غنيه عن التعريف. نشوفوا السيره الذاتيه، لا بيوغرافي تاع صافي بوتلا ونعاودوا نولوا. قصد ناس الحكمه اللي يحبوا الرفتات، جوعهم رسمي مجنون راه مجنون، ضحكه ست تبدا تجري في عروق يسردوك، عازل قاسم مدروس جاوي مقرمان غبار هو صافي بوتلا، الموسيقار الجزائري الكبير. ولد في ألمانيا في 6 جانفي 1950. كبر في عائلة تهتم بالموسيقى الكلاسيكية، وبدأ اللعب على البيانو ومختلف الآلات الموسيقية في سن 12 سنة. تابع دراسته الثانوية والموسيقية بين الجزائر وباريس، وفي سن 19 سنة التحق بمعهد بيركلي للموسيقى ببوسطن الأمريكية. في رصيده أكثر من 30 عام من العمل والموسيقى بين تلحين، تأليف، توزيع وجولات فنية. سافر ودار حول العالم بالفن ديالو، وتعامل مع كبار الفنانين في العالم، لكن تبقى الجزائر وثراء فنها منبع للإبداع ديالو، حيث كانت انطلاقته منها نحو العالمية في سنة 1988. كي لحن ألبوم كوتشي للشاب خالد اللي يعتبر من أشهر ألبومات القرن العشرين. حبيبتي ما شافكش وهنا أنا والطيبة هدوايا، أرجع للواجهة سنة 1992 بألبوم مجنون. ضربوا بيا الناس في الحسن، جاو برمت في جيبهم يقضوا على عقلي ولا برالي روحي. كما أن صافي بوتلا ألف الموسيقى التصويرية لعدة أعمال سينمائية مثل فيلم الشاب وفيلم غبار الحياة لرشيد بوشوار. صافي بوتلا اشتغل مؤخراً على مشروع بلوريال، حيث تعامل مع 10 فنانين في جولة في قلب التراث والموسيقى الجزائرية. أنا ينقل ما عندك الحق تسرق أحلامي، أنا ينقل ما عندك الحق تهدر في مكاني. صافي بوتلا يعتبر من مجددي موسيقى الراي، وعنده مساهمة كبيرة في تطوير الموسيقى التركية والقناوية. هو فنان جزائري بامتياز، حيث نحسه بحبه للجزائر من خلال أعماله الفنية اللي تناول فيها مختلف الطبوع من تراثنا ووصلها للعالمية. صافي
طيب بوتلا شفت لا بيوغرافي تاعك اون ريزومي بيان سور، انت كيفاش تقيم المشوار تاعك اون توت اوبجيكتيفيتي؟ حقيقة أنا ما نشوفش بزاف في الريتروفيزور، بصح كي يديروا لي ريتروفيزور كيما هذا نو درت بزاف حوايج سي فري. و واش كنت حاب دير وما درتوش؟ كاين بزاف حوايج. Non, je voulais dire, par exemple, كي نشوف واش درت هنا, je me dis qu'il y a eu beaucoup de matière, beaucoup d'aventures, beaucoup de rencontres, beaucoup de اللي درتهم avec de l'audace يعني parce qu'il fallait beaucoup de courage et d'audace pour faire des choses différentes. واش نشوف في واش وراو دركا, c'est qu'il y a une différence surtout aussi dans ce que j'ai fait et dans ce que font les autres. parce que أنا ما زدتش في نوع موسيقي يعني معين. ما زدتش في الراي, ما زدتش في الجاز, ما زدتش في الشعبي ولا في الموسيقى الأندلسية ولا كما حبيت. Donc en fait j'ai inventé un petit peu ma musique et وتلقاني dans tous les styles, j'ai fait à ma façon. Et je l'ai fait, ce que j'ai fait, je l'ai fait avec beaucoup de cœur, que ce soit l'album مع خالد مثلا. أنا الراي ماشي صنعتي, ماشي واسمه, بصح حسيت باللي كاينة حاجة اللي تقدر تندار باش نخرجوا الراي من هذاك كان مليح يعني. كان الناس ديجا كان مشهور, وكان المغنيين مشهورين, و لو راي ça marchait bien, sauf que ça passait pas beaucoup à la radio حاولت تجددوا, j'ai donné un peu de modernité. وشنو أنا je voulais faire un album réellement radicalement opposé à tous les autres, avec un style تاعي أنا et des sonorités vraiment nouvelles. في الشخص صافي بوتلا كيفاش ولد عسكري, ما احنا نعرفوا بلي العسكري يعني شغل شويه يولي فنان. كيفاش ولد عسكري يقدر يولي فنان؟ يولي فنان ديسيبليني صاحبي. bien sûr. Non mais parce que العسكري هذاك c'était un officier supérieur الله يرحمه dans l'armée algérienne, et il était كان يموت على الموسيقى. وش بيه كان يغني لنا des œuvres autant تاع ام كلثوم ولا الكلاسيك ولا موزار ولا. وكاين مام نكته هذاك الوقت نظن ما ضحكتش بزاف, كي جابك من الخارج باش تجوز لا فيزيت باش تدي الكارطه وصبت روحك في الخدمه العسكريه لو سيرفيس ميليتير. تقدر تحكيها لنا الانكدوت هذيك؟ هذا السوفونير هذا يعني سي ان سوفونير بارتيكولير. لو كان سقسيتني في هذاك الوقت كيفاش كنت نحس روحي, ما كنتش حس روحي مليح يعني. كنت سي فري كنت في الخارج, وقالوا لي روح دير غير لا فيزيت ميديكال برك وترجع. كي نلحق المطار عيط لي واحد قال لي انت ولد بوتلا؟ قلت له ايه. قال لي اعطيني باسبور تاعك. مديته له باش زعما ما نديرش لاشين, وما زدت شفتو 2 ans ابري. لقيت روحك في بليده في لو ان اف اس او, ايكول دوفيسيي دو ريزيرف. بصح مع الاول ما حبيتش, مع الاول حسيت روحي ماشي مليح, مع الاول حبيت نهرب. انت كنت جاي كنت جاي من فرنسا, وكنت حاب نروح للامريكان. يعني من الامريكان تلقى روحك في كازرنا في بليده. اكزاكتومون. كتدور الحاجه في راسك وتقول باللي هذوك 3 ايام هذوك رايحين يوليو عامين ماشي 30 40 ans après cet épisode. كيفاش تقيموا العامين هذوك؟ واش فادوك من بعد في حياتك اذا كان فادوك؟ نقول لك بكل صراحه وبكل موضوعيه. نقول لك حاجه. بابا قال لي 2 كلمات هكذاك, قال لي في عود تروح, باسكو هذاك الوقت كنت ندير لا مانش باش نلم الدراهم باش نروح باش نخلص هذيك ليكول هذيك, داكور. قال لي دير سيرفيس ميليتير تاعك, ومن بعد ندبروا لك اون بورس تشوف كيفاش باش تروح يعني دون لا دينيتي, وكذا ما تروحش هكذاك.
درت 2 من السيرفيس ميليتير ماشي كيما اليوم ما نعرف ميم با الا كاين ولا كاين عام. بصح ماشي غير سامحت بابا، يعني جو لي ريميرسيي. علاش؟ كان عندي دي زيدي روسو، كان عندي Justement, en 20 secondes, moi je voudrais savoir qu'est-ce que vous avez appris de cette période. J'ai appris à cette période que l'habit ne fait pas le moine, que واحد بالك عنده il a une tête ما تعجبنيش، يبقى هذاك ذكي وناس ملاح، وواحد اللي عنده اون بون تيت وزعما عنده حطه وكل شيء يبان سراق يبان وشنو. دونك سافو دير تعلمت المعيشه كيفاش. جا ابري فريمون انورمون شوز. الناس زمان يقول لك تعرف الراجل في زوج حالات، في الحبس وفي العسكر، صح؟ Ah oui, c'est sûr, c'est sûr. Où j'ai remercié mon père. J'ai remercié mon père parce que رد لي، باسكو دارها ما دارهاش هكذاك هي العفسه، دارها باش ما ننساش بلادي. انت من بعد ما كملت الخدمه العسكريه السيرفيس ميليتير، رحت قريت في الامريكان في بيركلي كوليدج ميوزيك اوف بوسطن، يعني غني عن التعريف سي اون دي بلو غروند زيكول دو ميوزيك او موند، وانت الفنان العربي الوحيد اللي جاب ديبلوم من تم. انا حبيت نعرف الفرق ما بين واحد اللي قرا الموسيقى دون اون اكاديمي دون ان كوليج، وواحد اللي تعلم اون طونك اوتوديداكت عصامي. هو الحقيقه في الفن هي القلب، ماشي تشوفوا سي لوثنتيسيتي. لازم واحد يحب واش يدير، ولازم واحد يخدم خدمته بصفه يعني سيريوز وكل شيء تشوفوا. يقدر يكون ميوزيسيان اللي يتعلم وحده اوتوديداكت، يقيس الناس والموسيقى تاعو شابه وتقيس يعني للحن باغ اكزومبل ولا التلحين كيفاش تقول. لو كان قريت عندك tu vas plus vite باسكو تكتبها الموسيقى يجيك واحد الالهام هكذاك. بلوز امبورطون سي لو كور اي لانسبيراسيون اللي تكون عندك. طيب نعاودوا نولوا لحوارنا بعد فاصل قصير، اقعدوا معنا ونعاودوا نولوا الحياة ومشوار صافي بوتلة. مرحبا بكم في الجزء الثاني من حصة بروفايل. اليوم معنا صافي بوتلة، مرحبا بك مجددا. في الجزء الأول كنا هدرنا على الصغر تاعك، هدرنا على انك قريت في كوليج ميوزيوم اوف بيركلي دو بوسطن، باللي جوزت العسكر. نلحقوا للمشوار الفني كي بديت حقيقة الفن وبديت تنتج. قلت je cite, j'ouvre deux parenthèses, je suis très jaloux de 2 albums, Kouché et Majnoun, ce sont mes 2 bébés. تقدر تعلق لي وتفهم لي هذا لي 2 البوم هذو؟ نعرف شحال درت فيهم، نعرف قيمتهم. انا ما كنتش من الدومين تاع الراي، بصح كي سمعت كيفاش الغناء وكيفاش لا فوا تاع خالد وكيفاش لا رياكسيون دو بوبليك وكل شيء، قلت لروحي كاينه حاجه، يا كيلكو شوز ا فير دانتيريسون. Et je l'ai fait avec tellement de cœur. حطيت يعني قلبي الداخل. Et c'est pour ça que c'est devenu un album, j'espère, enfin c'est comme ça que tout le monde l'a fait, mais un album de référence du rail. Et surtout je l'ai fait en qui شغل un geste plus que musical, un geste patriote, parce que j'apportais quelque chose à mon pays aussi en propulsant le rail à l'international, à l'universel. Donc c'était très important. Le deuxième album, Majnoun, c'est parce que le jazz, qui est une musique اللي نحبها بزاف, j'ai fait le jazz à consonance maghrébine, algérienne, et donc c'était pour moi un album important, l'album Majnoun هذاك, parce que ولا ما عاودش خدمت مع خالد. C'est une identité quoi. L'expérience de Kouchen c'est pas répété. علاش ما عاودش خدمت مع خالد؟ اسكو هو ما حبش، اسكو انت ما حبيتش، اسكو لوكازيون سي با بريزونتي؟ هاد لا كيستيون هادي دائما ترجع. انا كان في بالي باش لو كان حبست في الراي مع خالد يعني ما نديرش مجنون،
ولو كان حبست في مجنون ما نديرش الخدمه تاعي مع التوارق. J'ai une tête comme ça, multiforme et multidirectionnelle et il me manque beaucoup de choses à faire. Il y a beaucoup de choses à faire et j'ai beaucoup de. Je suis en train de préparer un concert symphonique par exemple. كاين بزاف حوايج اللي نحب نديرهم. Donc. بصح c'était un album réussi. Vous auriez pu rééditer l'expérience. C'est-à-dire هو بلا فوا تاعو انت بالموسيقى والتوزيع l'arrangement تاعك. Vous auriez pu aller encore plus loin. Est-ce que c'est l'ego de deux artistes? Je pense qu'il y a de ça aussi de toute manière, mais on n'était pas حنا زعما ماناش مدوسين ولا هذيك. Ça s'est pas présenté comme ça. هو quand avec l'album Khaled, l'album Kouché, il a été propulsé, il s'est retrouvé dans une autre sphère. قعدت في السفير هذيك انا ما حوشتش عليه باسكو انا تم j'ai été sur l'album مجنون. Mais on peut toujours le faire tant qu'on est vivant. واليوم 30 سنة من بعد العلاقة تاعك مع خالد. À chaque fois qu'on se voit, on est très content de se revoir, on est très fiers de cet album, il l'aime beaucoup, moi je l'aime beaucoup, salam alaikum, il n'y a rien de... Et puis c'est que de la musique, il n'y a rien de grave, c'est... Justement, 30 ans après, اليوم النظرة تاعك في الراي تاع اليوم. C'est différent, c'est différent, même أنا حاب تعطيني en toute objectivité et en toute sincérité. كي تشوف لا سين اكتويل تاع الراي كان بزاف ناس يقول لك الراي تاع اليوم ماشي شباب يعني ولا عيب ولا قبيح ولا لا نهضروا الصح صافي قلت لك كي ولاو يغنوا الشامبوان جل دوش وواحد الاغاني هكذا اون بو با كوسيوني انت كفنان ما نسمعش واي الى اخره ما سمعتوش des fois les rythmes هذوك. Vous êtes au courant de ça. Vous êtes au courant de la nouvelle scène du rail. Oui. Mais il faut savoir que c'est une musique populaire, c'est des gens du peuple اللي يدوروا فيها. خليهم يديروا. Qu'est-ce que ça peut faire? هما يديروا هذا وكاينين اللي يديروا راي واحد اخر. ماشي il y a pas que ça. Mais celui-là الناس تهضر عليه خاطر يمشي مليح. C'est ça ou pas? باسكو يتمشى مليح يعني لو راي عاود ولا للكباريات كيما كان زمان واحد الوقت خرجتوه من لي كاباري pour l'international. Aujourd'hui c'est le sens inverse, il ne s'exporte plus, il est revenu vers le exactement كي شغل le naturel revient au galop. نروحوا نشوفوا une autre nouvelle scène des artistes خدمت معاهم notamment في بلوريال. سقسيناهم قلنا لهم عطونا رايكم في صافي بوتلا. Qu'est-ce que vous pensez de صافي بوتلا؟ هاو الأجوبة تاعهم نشوفوهم ونعاودوا نولوا للحوار. C'est quelqu'un que je voyais à la télé, donc pour moi c'est une star mondiale qui a travaillé, qui a fait les meilleurs tubes de Cheb Khaled. Et je pensais jamais un jour le rencontrer et travailler avec lui sur un projet, mais c'est arrivé comme ça. Comme quoi il faut jamais dire jamais. C'est quelqu'un de très modeste, de très sympathique, qui a envie de travailler avec les jeunes, qui a envie de faire en sorte de collaborer avec eux. صافي صديق ليا يعني en dehors يعني de la collaboration artistique et professionnelle يعني كما يقولوا نمينا صداقه انا وياه. دونك سي اون بيرسون فورميدابل اللي كما يقولوا انسان مليح بزاف ودو كما يقولوا عنده طاقه ايجابيه هائله. دونك احنا شباب اليوم نسحقوا هذه الطاقات نوزيني سي دي روبير اللي لازم شغل اللي كما نقول لك يكونوا عندنا دي روبير في لا سوسيتي تاعنا احنا شباب باش دائما ما تسلفلناش. لو غران صافي بوتلا شغل انا بور موا صافي الله يبارك سي با ماشي ارتيست برك مي سي اون ديمونسيون باسكو ديجا كي كنت صغير انا عباك لا كاميل ديجا من زمان جيتي تري جون تعرفت عليه بالاغنيه تاع لا كاميل مع شاب خالد موطو شعرو طويل في ثمن راست جيتار بيانو دونك نهار خرجت هذيك الموسيقى حنا قلنا شنو هذا. مع الوقت سي الراي ولا دوكا مونديال سي غراس ا لوي تانيك شغل جو ريفي دو بوسي افيك لوي و جي يو لوكازيون شغل سي اون شانس انيستيمابل كيما يقولوا ما تشراش بدراهم. سي اون شانس اللي واحد ما طيحلوش كل يوم. صافي بوتلا سي الكوتي تاعو اللي شغل كان سابق شويه وقته مازالو سابق وقته. عنده اون فيزيون تاع الموسيقى ماشي كيما يشوفوها كاع لي ميوزيسيان ولا لي زارتيست. Pour eux vous êtes une sorte d'idéal يعني قدوة. انت واش رايك في هاد لا نوفيل سين؟ Ah, je les aime beaucoup. Je les aime énormément. C'est mes enfants. C'est mes petits frères et sœurs.
Je les aime beaucoup surtout parce que ils sont décomplexés وحابين يدير حوايج وعاونوهم يديروا ما عاونوهمش يديروا quand même. Et ils ont tous une énergie incroyable, ils ont un talent incroyable, ils n'ont pas peur de la modernité, ils n'ont pas peur de choses كل واحد il y en a plein. Hein. مثلا اعطينا رايك مثلا في فنانه مثل امل زان. C'est une fille tellement courageuse, tellement forte, très inspirée, qui chante avec une voix sans commune mesure. Yani, elle est. Hayat Zarrouk, par exemple, on c'est prend comme pareil. ça des cas. C'est pareil, c'est des fahlat. Et moi j'adore ça. Fahlat avec du talent. Ce qui manque, c'est un petit peu de sponsoring, un peu, que les entreprises choisissent que des gens interviennent un petit peu, des mécènes ou là. Parce qu'on n'a pas de producteurs réels, il n'y en a pas beaucoup pour aider. Or, واحد artiste, هكا لازم كيفاش تحبوا يدير. طيب très bien. On passe au diaporama, يعني نشوفوا صور وماذا بك كل صورة تشوفها تعطينا تعليق. نبداو نشوفوا الصور كيف كيف. هاي. طبعا هذه سي صوفيا بوتلا. واش تحب نقول لك عليها انا سي باreil, c'est ma fille, elle est courageuse وفحله وشاطره elle se bat, tu es toujours jamais sûr de travailler. Tu marches sur un fil. Donc, surtout que Sofia, c'est devenu une star mondiale. Elle a tourné La Momie, elle a tourné avec Tom Cruise. Star Trek, enfin, il y a beaucoup de films, etc. Oui, oui, parce qu'elle a su. Et elle sait ce qu'elle veut surtout. Elle sait ce qu'elle veut ou matrafch. Et elle travaille. Parce que tout ce qui lui est arrivé, en fait, c'est le résultat de son travail, qui a commencé à 9-0. Donc, تعلمت هنا ومن بعد في فرنسا تعلمت لا جي ار اس جيمناستيك ريتميك اي سبورتيف ومن بعد تعلمت لي دانس دو رو لو هيب هوب لو بريك دانس. اسكو صوفيا مازالت تشفى على باب الواد عندها لا ميلانكولي دو باسكو عاشت في باب الواد وحكات سور دي بلاطو باللي جبت لها نتايا ان بوست كاسيت كي كانت صغيره وكانت تسمع دي شونسون و سي لا كالا كومونسي اسكو elle a toujours la mélancolie de Il faut des opportunités, il faut ou la belle il faut qu'il y ait des productions ligibois, il faut tu vois mais ou la باش تجي tourisme برك. Non non, je parlais de son sentiment. جزائرية بنت الجزائر شبيك. Et ben on lui lance l'invitation à travers cette émission si elle nous regarde, elle veut s'asseoir en face de moi à la place de son papa pour une autre émission. Mais pour s'asseoir ici, il faut qu'il y ait un événement un petit peu. طيب نجوزوا الصورة واحدة أخرى. هي خاوتي. Mais ça c'est une ancienne photo. ناس الغيوان. ناس الغيوان, c'est une ancienne photo ça parce que انت تعشق ناس الغيوان. ها؟ قلت شحال من خطره انك تعشق ناس الغيوان. تعشق ناس الغيوان. وي بيان سور بيان سور. خاوتي هذوك شبيك. Très bien, on passe à une autre photo. Alors ça c'est des fantasies. Ça c'est la fantasia et les origines Chaoui. Ah moi je suis très fier. Très très fier. Même si في بالي انا وفي راسي ما عنديش فرق من يعني الريجيوناليزم ولا هذاك. Je suis très patriote. نموت على بلادي وكاع الناس كيف كيف. Très bien. La dernière photo. Chira. Chiharimiti. Et Fahla aussi, c'est une bombe atomique. On sent que vous aimez beaucoup le patrimoine. C'est-à-dire quand on suit vos déclarations, il y a des gens qui ont le Torah. الناس الغيوان, Chiharimiti, الترقي, القصايد تاع زمان. في عروقي الدم هذاك اللي يسيل اللي يجري دم الجزائر. نختموا الحصه جديد صافي بوتلا لاكtualité دو صافي بوتلا هو على مشاريع سي بروجي سون فوتور بروش. عندي un projet de toute ma musique, enfin une partie de ma musique avec l'orchestre symphonique. D'accord? Chose plus des instruments traditionnels. Dernier album. Là, un concert
ان كونسير اللي يولي البوم بعد. حطيت مشروع، مديت مشروع لوزاره الشبيبه والرياضه pour l'ouverture des Jeux africains de la jeunesse et un album sûrement avec un groupe اللي تلاقيت به في الصحراء في جانت et puis des musiques de films وهي رايحه. لو كان si je remuais le couteau dans la plaie et je parlais de l'académie de musique. Ah, de l'école de musique que je veux faire. De l'école, voilà. تندار شي نهار ان شاء الله. مازالك شاد في المشروع؟ Bien sûr, bien sûr, bien sûr. On en a besoin parce que الجزائر معمره بال comment on dit un talent. مواهب معمره بالمواهب. chaque région معمره. واللي ما راحش مسكين للمسيد ولا qui n'a pas eu la chance يعني de faire des études de quelle qu'elle soit ولا في l'école هذيك يقدر يولي حاجه parce que c'est une école populaire que je veux faire انا ماشي. طيب صافي بوتلا نختموا الحصه ونخليك تقدم الاغنيه اللي خيرتها وتقولنا علاش خيرت هذه الاغنيه. Une chanteuse que j'aime beaucoup en ce moment qui est une chanteuse de blues rock américaine, اسمها Beth Hart, que j'aime énormément et la chanson s'appelle Tell Her You Belong to Me, qui est une chanson de blues, voilà, qu'elle interprète avec un feeling incroyable. Et c'est très bien d'aimer toutes les musiques. Ce que je souhaite à mon pays, c'est qu'on invite beaucoup d'artistes étrangers à venir. وسي بيان كي نجيبوهم لبلادنا aussi parce que يوليو يحبوه ويوليو يهضروا عليه. شكرا جزيلا على الأجوبة، مرحبا بك في كل وقت في هذه الحصة. شكرا للمتابعة، نتلاقاو في الحصة القادمة بحول الله. من هذاك الوقت تهلاو في رواحتكم، سلام. Nothing scares me more than the silence of your heart.